زهر زندگي آ. ڪيڏانهن جي تياري ڪئي اٿئي؟ اما، مان وڃان ٿي ٿورو ميرا جي گهر ٿي اچان ٿي. ڇو؟ لاچار ته ڪونهي ڪو رلڻ جو. اما، رلڻ ڪانه ٿي وڃان. گهڙي کن ميرا جي گهر ٿي وڃان، ميرا سان ڪچهري ڪري موٽان ٿي. سج لٿي جي ماني مان پاڻ ڪندم، تنهنجو ساهه نه وڃي. جيڪڏهن تو پڪو ارادو ڪري ڇڏيو آهي ته پوء مان شهر مان مٺي زهر جي بوتل گهرائي سگهان ٿي. مون ارادو ڪري ڇڏيو آهي ته هالار کي مرڻو پوندو. ۽ ها، جيڪڏهن تو مون سان ڌوڪو ڪيو نه ته پوء اڳلي جهان ۾ توکان حساب ڪتاب وٺندس. محبوب، موت جو وقت مقرر آهي. ڇا ڪمال خان کي ڇڏي ڏيڻ سان موت ٽري ويندو؟ سويري ڀرا وڃجان ۽ ٻڪي جي ٽيم تي وري موٽي اچجان. ۽ جيڪڏهن جيجان دير سان ڇڏي ۽ مان ميرا جي ٻڪي تي نه پهچي سگهان ته پوء؟ جيجان به اتي ٻڪيء تي ايندي. توکي سوير ڇڏيندي، هن کي خبر آ. بابا، ميرا منهنجي سهيلي آهي ۽ سڀاڻي مان سڄو ڏينهن هن سان هوندس. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.